بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ویورز، میں عتیق الرحمان اور تساں تکنے پے ہو اپنا فیملی یوٹیوب چینل کشمیر ولاگ۔ امید کرنا ٹھیک ٹھاک ہوسو، خیریت نال ہوسو اور اللہ پاک نے حفظ و امان وچ ہوسو۔ ہاں جی بھائی جی، کیا سٹوری؟ ہاں جی دوستو، اس ٹائم اساں آئی گئے ہاں اسلام آباد ڈی چوکی۔ تے یقین کرسو جی، بڑی ماڑی ہوئی ہے، قسمت کوئی ساتھ نہیں دتا تے فون ڈٹھا تے گیا بھجی۔ تے اس لے اے حالات ہوئے وے اس نے۔ اور اے فون ماڑا اے اکھیاں مارنا۔ اے مین فون ہے جس نے پر ماڑا سارا سسٹم یوٹیوب نا کنٹرول ہونا سی۔ پر لیپ ٹاپ پر بھی ہے، پر ویڈیوز وغیرہ بنانا، سب کچھ ڈیلی بیس وچ جتنا بھی ہونا سا کم، اس سارا اس نے۔ تے ہن اساں ویسے تے اساں پہلے بھی اتھے ایک جگہ سی پتہ کیتا آ، اتھوں اساں نا اے کم نہیں سا ہوئی سکنا۔ اج اساں اے سیم سنگ نی کمپنی نا فون ہے۔ اساں سیم سنگ نے اتھے ایک فرنچائز ہے، اس نے جساں انہاں کی جلی کے فون اساں دیساں، پھر پتہ لگسی کہ آیا اے فون ٹھیک ہوئی سکنا کہ نہیں، کیونکہ اے ڈسپلے اتنا، اے اتھا اگر فیضان بھائی تساں دسی سکو، دسنا ہوسی، اس جگہ پر اس کی لگی ہے، اس جگہ دسنی ہے۔ بالکل۔ ٹھیک ہے، تو ہن اس جگہ پر تے نا فلیش مارنا۔ فلیش مارنا پیا۔ اور وقتی تا جے آن ہوئی جانا آ، پر ہن اساں جساں دیساں اور پھر اساں کی پتہ لگسی کہ ٹھیک ہونا نہیں ہونا۔ فرنچائز تھی، پر اج اساں اتھا پجے ہاں، اساں کی پتہ لگا کہ اے فرنچائز اتھوں شفٹ ہوئی گئی ہے پنڈی صدر۔ تے ہن چلنے آں اگے، رابطہ کرنے، ایک بندے نا نمبر آیا اتھے، اس نال رابطہ کری کنفرم کرنے آں، پھر اساں پہلے تکنے آں کہ اساں ادھر چلنے آں یا اساں کوئی ہور فنکشن کرنے آں۔ آئی جاؤ۔ اچھا جی دوستو، اس ٹائم اساں پہلے فیصلہ اے کیتا کہ اساں صدر جلنے سوں پہلے اساں فیضان نے اتھا اپوائنٹمنٹ بک کیتی سی۔ فیضان بھائی کی اتھا کوئی سکن نے پرابلم سی تے او اتھوں انہاں نے کوئی ٹریٹمنٹ کرانی ہے تے کوئی ہائیڈرو فیشل جیڑی ہے او کراساں۔ تے انہاں کی اتھا جلنا آ، اتھا لاساں اندر چھوڑی کے پھر اساں مڑی نکلنا آ ایکسائز آفس وچ جلنا۔ تے تکنے ہن نال نال کہہ کہہ سین ہونا، نال نال تساں کی دسنے۔ ہاں جی فیضان بھائی۔ جی جی۔ کیا سین ہے پھر؟ سین، جلو نا اندر تکنے کیا سین ہے۔ چلو آئی جو ادھر خطیب بھائی کی آخیا گڈی پارک کرو۔ تے پھر تکنے آں، تے گرمی وی ہے ہی اج۔ آئی جو۔ جی۔ ہاں جی فیضان بھائی، کدھر جائی رہے اساں؟ اچھا، انہاں چ جی کہڑے کول جساں؟ بورڈ دسو، کالا، بلو، پھر کالا، دسو۔ اچھا جی، اساں وینس ایستھیٹکس آلیاں کول نیچے جلنا آ، پھر بڑا لما سفر ہے فیضان بھائی، بہت دوروں نہیں پھرنا پینا۔ شارٹ کٹ مارو نا بھائی، ایتھوں۔ چلے گا۔ چلے گا نا۔ 30/2/1996۔ اچھا جی، فیضان بھائی کی اساں اتھے چھوڑی آئے ہاں۔ ہن انہاں نا ٹریٹمنٹ جو بھی ہے، فیشل وغیرہ جو بھی کرسن، پھر اس تو بعد اساں مڑی واپس بھی کری گھنساں۔ پر اساں اس تو پہلے جانا آ، اس گڈی نی جیڑی میں اس دن لاسٹ ویڈیو تساں دسیا بھی آ سی کہ گڈی نی کاپی جمع کرائی ہے، اپنے ناں کرانی سی، تے او اج اساں پک کرنی ہے۔ پھر اس تو بعد جلی کے اساں فون دینا ہے کہ فون لازمی دینا ہے، فون ٹھیک کرانا ہے۔ عید سوں کوشش کرساں کہ پہلے پہلے ملی جائے۔ کہ اے جی میں ویڈیو بنانا پیا، اے ماڑے کول ایک اور ایکسٹرا فون ہے، اس نے پر بنانا پیا، اس نے بھی دسیا کہ کوالٹی کیسی ہے، رزلٹ کیسا آیا تے ویڈیو کیسی ہے۔ اچھا جی خطیب بھائی۔ جی جی۔ اے فیضان بھائی جیڑی فیشل تے اے پتہ نہیں لٹر پٹر کرانے گئے، اس نال کوئی چٹے ہوسن، فرق پیسی؟ اللہ ہی کوئی کرم کرے، نال کوئی تعویذ بتیاں وی کھان تے پھر کوئی ہے اس طرح، می تے کوئی چانس نہیں لگنا۔ بالکل۔ چانس نہیں لگنا۔ نال واپس اس نا تساں کی دساں کہ انہاں چارجز کتنے گھندے؟ اور باقی ہے کہ نال واپس اس وقت تساں کی بھی دسی جاسن کہ کتنی ایک بیوٹی انہاں پر رونق لگی ہے۔ کتنی رونق ہے، کتنے چن ہوئی گئے ہن۔ ایہہ گل ہے۔ انہاں اگلے تارے اڈری گئے۔ ایہہ بھی گل صحیح بھائی ہے نے۔ ہن اساں پجنے آلے ایکسائز آفس وچ، تھوڑا جہا دور ہے، تے پھر اتھوں اساں بک کننی ہے۔ پھر اگے کیا سین کراں؟ اساں جلنے آں نا، جی، جی۔ فون دئی تے۔ انشاءاللہ پھر اساں اس تو اگے نیکسٹ صدر وچ جاساں۔ ہاں، فون دینے آں تے پھر لاسٹ پر آنی کہ انہیں کی جانے آں۔ تے پھر اساں بیوٹی جیڑی نا دسی اس طرح تک۔ ہاں، خیر ہونی چاہیے۔ بھائی ماشاءاللہ موسم کافی خوشگوار ہے، موسم گرمی آلا نہیں ہے، اج ٹھیک ہے۔ ویسے پچھلے دنوں تو کافی گرمی تھی۔ یہ گل ہے۔ تے اج آسمان سے تے کسے کنے جھڑ ہے، پر بارش کوئی نہیں ہے۔ اے آ جی سامنے ایکسائز آفس اور فیض احمد فیض اسٹیشن، میٹرو اسٹیشن بھی اتھے آ۔ اتھے اسلام آباد نمبر نیاں جتنیاں بھی گڈیاں آئیاں اس آفس چوں تساں انہاں نے نمبر لوائی سکنے ہو، اور جتنی بھی چینجنگ ہے، کوئی ٹوکن، ٹیکس، یہ وہ، نمبر پلیٹاں وغیرہ سب کچھ اتھوں کرائی سکنے ہو۔ کافی تعداد وچ رش ہونا آ۔ چلنے آں، تکنے آں اساں کی کتنا نمبر لبنا اور کیا ہونا پیا، کتنا ٹائم لگسی۔ اے سامنے ڈیلیوری آف سمارٹ کارڈ۔ اساں کی چھ ست بندے اگے آئے، پھر ساڑا نمبر لگسی۔ ہن مہاڑا نمبر اچھنے لایا، اے بھائی ہور رہنے پے، پھر اساں نا نمبر آئی جاسی۔ جی دوستو، کارڈ اساں کری کندا گڈی نال ریسیو۔ ہن اساں نکلساں اگے صدر آلی طرف، کہ جے اتھا جلی کے فون دینا، فون ہر حالت ٹھیک کرانا آ، عید آئی گئی ہے۔ تے فون اگر نہ ٹھیک ہویا تے پھر، اگر فون ٹھیک ہوئی گیا تے عیدیوں پہلے ملی جائے تے زیادہ بہتر ہے۔ اگر نہ ٹھیک ہویا فون، کوئی مسئلہ مطلب نہ ٹھیک ہوئی سکے، ریپیئر نہ ہوئی سکے، تے پھر اس نے بارے چ اساں کوئی حل کرنا پیسی، یا اساں کی کوئی فون نیا کننا پیسی، تے یا کوئی متبادل رستہ اساں کی اختیار کرنا پیسی۔ اے سامنے پار گڈی کھلتی ہوئی ہے، رستہ تکی تے اساں پار ہونے آں۔ دوستو، اس ٹائم اساں پجی ہیں صدر، رانیاں ہال وچ، اور ہن اساں اتھے جلنے آں، فون دینے آں۔ پتہ نہیں کیڑی جگہ شاپ، فیضان، اپنا خطیب بھائی کیڑی پاسے؟ جی، تکنے آں۔ جی۔ کیا ایڈریس دتا بھائی؟ پتہ کری کنے نا، اپر نہ جلا۔ یا جی، اساں کی کسٹمر سروس سیمسنگ۔ دوستو، فائنلی اساں فون اتھے ٹھیک کرنے تے دتا اور اساں کی یہ سلپ دئی اوڑی ہے نے۔ اور جیڑے انہاں چارجز منگے، او 61,000 روپیہ خالی جیڑا اس نا ڈسپلے چینج ہوسی، جیڑا پجایا۔ اگر کوئی اس نے چ مزید کمی پیشی ہوئی ہے تو وہ بھی اساں کی دسی اوڑسن۔ تے 3 سوں 4 دن دتے نے کہ اتنے ٹائم تک ٹھیک ہوئی جاسی۔ ہن اساں چلنے آں فیضان بھائی کی پک کرنے آں۔ انہاں نی کال آئی چکی ہے تے انہاں دسیا کہ میں فری ہوئی چکیا ہاں تے ہن آئی جاؤ۔ تے ہن اساں چلنے آں۔ اچھا جی دوستو، اس ٹائم مڑی اساں واپس آئی گئے ہاں F-7 مرکز وچ، جتھے فیضان بھائی کی اساں لایا سا۔ تے فیضان بھائی تقریباً اساں کی ادھا گھنٹہ پہلے کال کری دسیا سا کہ میں ادھروں کلیئر ہوئی گیا سارا کچھ تے آئی جاؤ۔ پھر اساں رستہ ول دور سا، صدر سوں اتھا اچھنے جیاں ٹائم لگی گیا اور ٹریفک بھی ہونی ہے، اساں پتہ۔ تے ہن جلنے آں اندر، فیضان بھائی کی اتھوں بلانے آں۔ تے پھر تساں کی بھی دسنے آں کہ فیضان بھائی کس طریقے نال رنگ کڈیا، او ہائیڈرو فیشل کرائی تے۔ بڑی گل ہے جی، پتہ نہیں تے کیڑیاں کیڑیاں فیشلاں ہونیاں ہیاں۔ تساں کی بھی دسنے آں۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ، ماشاءاللہ، تکو جی رونقاں، واہ۔ رونقاں تے لگیاں ہی آں، جی۔ پر سڑت کافی زیادہ لگی ہے۔ او ظاہری گل ہے، مشین مارنے نا تے جیڑا تساں نے چہرے پر ڈیڈ سیلز ہونے اور مطلب جیڑی تساں نے چہرے وچ دھوڑ، مٹی، سب کچھ اندر بڑیا ہونا، او پھر کڈنے۔ تے مزہ آیا؟ مزہ بڑا آیا۔ ہائے ہائے۔ تے بعد جلے سڑت اٹھی نا، تے مینوں مزہ آیا۔ اس لیے تے ٹریٹمنٹ انہیں کی دتی ہے نے کہ 3 دن تک منہ نہیں دھونا۔ اے واقعہ ہے، انہاں ہے 3 دن منہ نہیں دھونا۔ اس نی کیا وجوہات ہیاں؟ اس نے اللہ ہی جاننا۔ او میں پوچھیا نا جی، میں تساں دسنا۔ اس نی وجوہات یہ ہے کہ انہاں نی جیڑی سکن ہے، او مطلب کہ جیڑی مشین انہاں یوز کیتی ہے، انہاں کی صفائی کرنے سے چہرے واسطے، بالکل، ہاں۔ تو مطلب کہ کافی زیادہ اس نی وجہ سوں جیڑا انہاں نا چہرہ تھوڑا جہا نازک ہوئی گیا سکن جی، تو انہاں ہے کہ ہن تھوڑا تساں احتیاط کرسو، تے پھر اس تو بعد تساں چہرے کی پانی بھی ماری سکنے ہو، کوئی چیز بھی لائی سکنے ہو۔ پہلے نہیں لانی ہے کیونکہ اس نی ٹریٹمنٹ ہوئی ہے۔ بالکل، اے کٹ بھی دیکھ لی نے۔ اے نیکسٹ؟ نیکسٹ ٹائم اچھنا، اے مڑی دوبارہ یوز ہوسی۔ اچھا جی، تے اے باقی کیا کچھ دتا نے؟ باقی اے پیپر ہے۔ ہاں۔ رپورٹ اے ایک ساری۔ دتا ہی نا، مطلب میڈیکل جیڑیاں چیزاں سیاں، کوئی دوائیاں وغیرہ کی نہیں آئیاں۔ اور دوسرا 25,000 روپیہ چارجز۔ اے کھولو، بل کھولو، بل کھولو، میں دسنا۔ بل کھولو۔ اے ٹریٹمنٹ سوکھی نہیں ہونی۔ اے بڑا اوکھا کم ہے۔ اے بل چیک کرو۔ اے تکو جی پیڈ۔ او، اے تکو جی۔ 25,000 روپیہ مسٹر فیضان نے ناں ہے نا۔ واہ جی واہ۔ مسٹر فیضان 25,000 روپیہ دے تے چہرے نال۔ ہاں، انشاءاللہ جی، میں آنا تساں تے اے چٹیاں گڈیاں نالوں وی زیادہ چمکنے ہو اج۔ چلو آئی جی، جو۔ مزید اگے تکو نہ کا۔ اجے تے انہاں آخیا۔ گل۔ ویسے ادھر اچھو والا ماڑے منہ نال میچ کرو والا، چٹا کون آ زیادہ ہے؟ نہ، نہ، تساں چٹے ہو۔ آئے۔ تساں پیدائشی گورے ہو، مقابلہ نہیں ہوئی سکنا۔ نہ، نہ بھائی، تساں وی چٹے، تساں کی تکو سپیشلی اساں چٹا کرانے تے آندا اسلام آباد وچ۔ اس کی آخنے نے دوستی۔ تے کیا نے؟ تے دوستی، چلو، او گل صحیح ہے، تساں نہیں، اتھوں میں بن ڈلی چو۔ ایہہ گل ہے، ایہہ گل ہے۔ تو بھائی، تساں کی نہ جان دینے، ہتھ پوریا وا نہ گھبرو۔ تساں نہ آئی جاؤ، ہیٹھوں نہ۔ اللہ، میں کتھوں آئی جاں، میں آئی سائیڈ پر۔ آئی جاؤ جی۔ حدیب بھائی آ پار۔ گڈی ہو گل ہے۔ میں دساں اے سی اگے۔ او جلو جلو، اے سی تساں بس۔ اچھا جی دوستو، اس ٹائم اساں پجی آئے آں گیگا مال اچ، اور اگے بڑی ٹریفک ہے۔ جی جی، اگے چیکنگ ہونی ہے ہلی۔ چلو جی، چیک کرن جانے۔ اے سر، گیگا نا جیڑا باقی رہنا، اس نا باقی جیڑا ایک حصہ ہے اس نا۔ اے نویں بلڈنگ اس نی، اس نے نال بہت ساری اوپر جاسی۔ اے تو کافی اچی ہے نا جی۔ لائک اس ٹائپ اسی جس طرح سینٹوریس ہے نا۔ ہاں، بالکل۔ اور دیکھو بھائی یار جھوٹے کھانے۔ اے گل ہے، جھوٹے کھانے پے نا، تو نا نیچے دیکھ بھال بھی کرنے پے۔ سب پہلے اساں کی چاہینی ہے ایک موبائل نی کیبل، چارجنگ کیبل چاہینی ہے اوریجنل آلی، اور اساں اتھوں تکنے پے آں۔ دو بندے بڑی تک و دو نال لوڑنے پے، تکنے آں کہ ملسی یا نہیں ملنی۔ اچھا، کیا مسئلہ آیا؟ کھولس نا؟ اچھا، یہ نہیں ہے۔ اچھا، چلو، اور چیک کرو۔ گیگا نے اندر یہ ہے کہ تساں چیز جیڑی گھنو، اس نی کوئی تساں کی خطرے آلی کہانی کونی ہونی ہے یا دو نمبری آلی کہانی کونی ہونی ہے۔ اس وجہ سے اساں اگے بھی انہاں کولوں چیزاں کھڑنے رہے ہاں۔ تے ہن اساں ایک کیبل لازمی گھننی ہے کہ فون چارجنگ سے پتہ کرنے پینے، بڑا مسئلہ بننا۔ دوستو، جیڑیاں اساں چیزاں چاہینیاں سیاں، او تاں کونی ملیاں۔ ہن اساں کھانے پینے آلیاں چیزاں گھنن لگی پے آں۔ یہ گل ہے نا خدیب بھائی؟ جی۔ اساں یہ جیڑی چیز چاہینی سی، او تاں لبنی کونی ہے، باقی کھانے پینے آلی تاں گھننے آں نا۔ میں فیضان صاحب کی گپ شپ کرنا۔ فیضان بھائی کی بھیجیا اساں، جاؤ گھنی اچھو باسکٹ۔ تے او اللہ خیر ہی کرے، اے نہ ہوئے اساں انہاں کی بھیجیا تے مڑی اساں انہاں کی لوڑنا پئی جائے۔ لوڑنا پئی جائے۔ اے وی بھائی خطرہ، اے اتھے ہی کھلو، اتھے ہی کھلو نا، اے نہ ہوئے او اس جگہ پر اچھنا اساں ملا ہی نہ تے پھر بڑا مسئلہ بنسی نا۔ اچھا، اچھا، تکو۔ اللہ ہی ہے۔ بھائی جی، سارے ڈبے نے لوڑ لے۔ جی؟ میں سارے ڈبے نے لوڑ لے۔ بھائی، اساں ڈوڈی ڈوڈی پچھے چیزاں رکھنے ہاں۔ اے اپنے بھتیجیاں واسطے گھنی رہے۔ اے سویٹ ہوئی ہے۔ سویٹ، نکے خوش کرنا پینا نا بھائی جی۔ جس لے جاؤ نا، ماڑا نکا پتریا نا، حارث، او آسی، ہاں جی چاچو، چیز آندی نے، چیز آندی نے۔ تے میں اکثر جس لے راتی جانا، او یا ستا ہونا، صبح اٹھی تے آلے مارنا۔ پھر میں اج پری تے جلنے آں جی، لوڑی لوڑی جی۔ ہاں، رکھی چھوڑے، جس لے صبح اچھے تے اولا دے چھوڑے۔ ہاں، بالکل۔ تکنے ہن چاکلیٹ بناواں۔ اچھے اچھے۔ باقی بہت، یہ ساریاں چیزاں اتھے کول، یہ انہاں نے آئیاں، انہاں واسطے۔ بالکل۔ ہور چیک کرنے ہیں اتھے کوئی۔ چلو۔ چلو جی۔ شاپ ارینجمنٹ، 300 روپے ملے وچ شاپ، 300۔ انہاں کی گڈی چھوڑساں، پھر راؤنڈ 2 لاساں۔ سامان جلی گڈی چ رکھنا ہے۔ جیڑا اساں نا سیکنڈ راؤنڈ ہے، اس نے اساں کچھ کھانے پینے واسطے گھننا آ اور اتھوں کچھ کھانا پینا آ، کیونکہ کافی زیادہ ہن بھکھ لگی ہوئی ہے۔ مینیو انہاں چیک کرنے آں، پھر اساں ڈیسائیڈ کرنے آں کہ کیا کچھ کھاساں۔ اچھا جی، اساں سب سے پہلے بلو بیری میرا ہے جی۔ بھائی کا۔ اچھا جی، بلو بیری اور منٹ مارگریٹا۔ یقین کرو، بس اس لیے میں آنا کہ پیاں، بس پیاں۔ بھائی خطیب واسطے مینگو سموتی آرڈر کیتی سی، آئی گئی ہے۔ بھائی خطیب، جی، جی۔ ٹرائی کرو بھلا کیسی ہے۔ جی، ٹرائی کرنے ہیں۔ کیونکہ اج کافی اساں ٹائم سوں بعد کٹھے ہوئے ہیں نا کھانا کھان لگے، کوئی تقریباً 1.5 مہینہ ہوئی گیا ہوسی۔ مزہ آیا؟ مینگو شیک نال زیادہ مزہ آیا۔ واہ جی واہ۔ زبردست۔ ہن اگے جیڑا ڈیل کیتی ہے، وہ آرڈر کی جیڑا کیتا ہے، ہاں۔ مٹھا مٹھا۔ پینے ہیں نا، گرمی نال لاجواب توڑ۔ فائنلی اساں نا آرڈر تیار ہوئی کے آئی چکے ہیں۔ اچھا جی، کھانا کھانے سوں بعد اساں ہن آئی گئے نیچے۔ ہاں جی بھائی، کیا وجہ جلدی بندہ ٹریڈیشنل پوری لفٹ بہ لیا تے جلدی آئی جاؤ۔ ٹک ٹاک بنانے پے سے نا۔ جی؟ تو میں سوچا سو ماڑی ویڈیو بنانی۔ نہیں، اساں آنے جلدی کرو، ہن نکلنا نہ کرایا۔ اے تو کون؟ اس کی بند بھی کرسن نا، اے ہن بند بھی کرسن نا، تو کون ٹائم کیا ہوئی گیا؟ تساں نی کیا مرضی ہے جی، اتھے ٹھیک ہے۔ چلو، دوسرے بھائی سارے کدھر گئے؟ چلو جی، اساں ہن نیچے چلنے آں گڈی نی طرف، کیونکہ ٹائم کافی ہوئی گیا۔ خطیب بھائی کی بھی گھر لانا ہے اور اس تو بعد اساں مڑی گھر بھی پجنا۔ رات اساں نی سفرا وچ گزری جاسی۔ رات نے تقریباً 12:30 ہوئی چکے اور الحمدللہ اساں خطیب بھائی کی بھی میں گھر چ لیا، فیضان بھائی کی لائی تے ہن گھر پجیاں۔ اور اج نے سفر بڑا ہی خوبصورت رہیا، دن بڑا اچھا گزریا۔ تے بس دعا کرے کہ موبائل فون ٹھیک ہوئی جائے اور اس تو بعد او صحیح چلن لگی پے۔ اگر نہ چلیا تے پھر اس نے بدلے اساں کوئی اور فون گھنساں۔ تے جے اگر اج نی ویڈیو پسند آئی، ویڈیو کی لائک کرو، شیئر کرو اور کمنٹس کری تے لازمی دسیا کرو تساں ویڈیو کیسی لگی۔ ہن تھکاوٹ کافی زیادہ ہوئی، سستی چڑھی ہے۔ ہن سیساں تے انشاءاللہ ایک نئی ویڈیو نال پھر ملساں۔ دعائیں یاد رکھے، دعا ہی اللہ تعالیٰ تساں شاد اور آباد رکھن، دنیا اور آخرت نی تمام تر کامیابیاں دین، جتنے تساں نے دکھ درد تکلیفاں ہیں اللہ تعالیٰ تساں نے جلد از جلد نجات عطا کرن۔ ملنے ہیں اگلی ویڈیو چ۔ اللہ سوہنے نے حوالے۔